सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। پر اسان پاڻ کي نه ڏسندا آهيون، اسان ٻئي کي ڏسندا آهيون. ٻئي کي غلط ڏسي ڏسي اسان اهو نه ڏسندا آهيون جيڪو غلط ڪنداسين يا چڱو ڪنداسين ڦل اسان کي ملندو. اسان کي غلط چيز هوندي آهي پوء ڇپي ڪري ڪنداسين، لڪي ڪري ڪنداسين، ڍڪي ڪري ڪنداسين. هاڻي جيڪو ڇپي ڪري ڪنداسين ڀئي ٻيو ماڻهو اسان کي نه ڏسي، ٻيو ماڻهو اسان جو ڪندو به ڇا؟ هلو جيڪڏهن اسان ڪو چڱو ڪم ڪنداسين، ٻه چار ڏينهن نيڪي ڪندو، ان کان بعد ڳالهه ختم. جيڪڏهن ڪوئي غلط ڪم ڪنداسين، ٻه چار ڏينهن گلا ڪندو، ٻه چار ڏينهن گلا هلندي، چوٿين ڏينهن وري ساڳا اوڙا هونداسين جيڪي آهيون، ڪوئي فرق ڪونهي پوندو. پر جيڪو اسان ڇپي ڪيوسين، اهو ڪرم ته پنهنجو ڦل اسان کي ڏيندو. صحيح ڪيوسين يا غلط ڪيوسين، صحيح ڪيوسين تڏهن به ڪرم جو ڦل اسان کي ملندو، اسان کي اوترو سک ملندو. جيڪڏهن غلط ڪيوسين ته اهو ڪرم جو ڦل به مان جيڪو ڏسڻ وارو آهي اهو ته ڏسي ٿو جيڪو اسان کي ڦل ڏيندو. اسان کي ڦل ته اهو ملڻو ئي آهي. اسان کي ٻئي کان ڇپي ڪري ڪيوسين ڄڻ ٻئي سان دوکو ٿوري ڪيوسين، پنهنجو پاڻ سان دوکو ڪيوسين. ٻئي سان غلط ٿوري ڪيوسين، پنهنجو پاڻ سان غلط ڪيوسين. تنهن جي ڪري اسان ڏسون پنهنجو پاڻ کي انهي سچي سائين چيو. انهي ڪري جي اسان پاڻ کي ڏسنداسين ته پوء اسان پاڻ پراشچت ڪنداسين، اسان جو پاپ به ختم ٿيندو ۽ اسان کي سک به وڌيڪ ملندا. جيئن ٻه ڀائر هيا، ٻئي سنت، هڪ سنک ٻيو ناٿ، ٻنهي جا نالا هيا. وڏي جو نالو سنک هو، ننڍي جو نالو ناٿ هو. پوء ٻئي سنت پنهنجي پنهنجي شهرن ۾ رهندا، ٻئي ٻئي شهر ۾ رهندا. هڪڙي ڏينهن ننڍي ڀاء کي خيال ٿيو ناٿ کي، مان وڏي ڀاء سان ملي اچان. پوء جي وڏي ڀاء سان ملڻ ويو وڃي ڪٽيا ۾ ته قدرتي اهو ڪنهن ٻئي پاسي ويل هو. هو پوڄا تي ويو، پاٺ تي ويو، ڪٿي به ويو ته جيئن ويو هي پويون پهتو. هاڻي ڀاء جو انتظار ڪري پيو. ان جو صوفن جو وڻ بيٺو، فروٽ جو وڻ هو. هن جا جيستائين ڀاء اچي ان جا ڦل پيا هيا. کائڻ لاء هن ڦل کڻي ڪري اتي کائڻ شروع ڪيا. هڪ ٻه ڦل کاڌي ڀاء جا. ان جو ڀاء جو آيو هن سان مليو کلان ڏٺائين ڦلن جون. حال احوال ڪيس چي ڦل ڪنهن کاڌا؟ سنک پڇيس وڏي ڀاء. چي ڦل ته مان کاڌا. چي نه تون پاپ ڪيو غلط ڪئي. ڦل منهنجا هيا ته منهنجي بنا پڇي نه کائڻا هيا. انهي ڪري تون اهو غلط ڪيو. اڄ تون منهنجا ڦل کاڌا، مان بيشڪ تنهنجو ڀاء آهيان، سڀاڻي توکي ٻئي جو کائيندين. سڀاڻي توکي ڪجهه ٻيو آ ٿيندو. تنهنجي عادت خراب ٿيندي. تنهن جي ڪري تون پنهنجو پراشچت ڪر. هن چيس پوء مان ڇا ڪران؟ چي ته ائين ڪر، راجا ڏي وڃ، ان کي چئو مان چوري ڪئي آ، تنهن جي ڪري مون کي پنهنجو پراشچت طور سزا ڏي. تون پاڻ هليو وڃ. راجا ان ڏي ويو. راجا کي چيائين، چي مان چوري ڪئي آ. چي ڇا کاڌو؟ چي مان ڦل کاڌائين. ڀاء چي ڀاء جا کاڌا ٿين ڪوئي ڳالهه ڪونهي مان توکي ڇڏيو ڪائي ڳالهه ڪونهي. هي واپس آيو ڀاء ڏي چي راجا چوندو آهي ڪوئي ڳالهه ڪونهي مان توکي ڇڏي ڏنو ڀاء تون بري ٿئين. چيس ائين ڪيئن بري ٿئين جڏهن تون ان کان معافي گهرين ها ته پوء نه جڏهن اهو توکي ڇڏيو چيو مان کي پنهنجي سزا ڏي. هي ويس. چيو مان کي پنهنجي سزا ڏي جيڪا به آهي سو مان کي ڦل جي سزا ڏي. مون چيو يار تون سنت آن هو به سنت آ هاڻي تو ڪوئي غلط ڪم ته ڪيو ڪونهي ڀاء ڏي ڦل کاڌو آ جيڪڏهن هلو توکي اهڙو آهي به سهي مان کي سزا ملي ته مان راجا هن ڦل ڏيڻ سزا ڏيڻ وارو ڦل ڏيڻ وارو ڪرم جو مان هن ڀئي جيڪا به سزا ڏيان ته مان سزا يا معاف ڪرڻ مان ٻئي پاور رکندو آهيان. تنهن جي ڪري تون آهين مان توکي معاف ڪري ڇڏيو بس. مان کي سزا ڏيڻ جو به پاور آهي ڇڏڻ جو به پاور آهي. تنهن جي ڪري مان توکي ڇڏي ڏنو. هي وري ويو ڀاء ڏي. چيو راجا چوندو مان کي وٺڻ جو به پاور آهي ڇڏڻ جو به پاور آهي ان ڪري مان توکي آزاد ڪري ڇڏيو تون وڃ. چي ائين ڪيئن آزاد ڪري ڇڏيو؟ جڏهن اسان کي پاڻ کي سزا کپندي آ، ڀئي اسان ڏوهه ڪيو آ، اسان کي پنهنجي سزا ڏي نه. هاڻي مري راجا ڏي ويا. راجا چيو هاڻي اهڙي وڏي ڳالهه آهي ڪونه. انهن ڏينهن جيڪا سزا هوندي چوري جي اها هوندي ٻئي هٿ ڪپڻ. مون چيو يار مان تنهنجا ٻئي هٿ ڪپان ٿوري ڳالهه تي مان کي چڱو ڪونه ٿو لڳي. چي پر هن مان کي چيو آهي ته مان کي چوري سزا ڏي، مان ان جي چوري ڪئي آهي. هاڻي مالڪ چوندو آهي چوري سزا وڌي آهي مان ڇا ڪران. تنهن جي ڪري هاڻي راجا مجبور ٿي ڪري هن هٿ ڪپڻ جو حڪم ڏنو. هن جا هٿ ڪپي ڇڏيو. هي هٿ ڪپائي پٽي ٻڌائي ڪري جيئن معنيٰ خون وهائيندو آيو ڀاء ڏي. جيئن پهتو سو ڏس راجا ڀئي پراشچت مان پنهنجو زوري وٺي آيو آهيان جيڪو به آهي. جيئن تون چيو مان چوري ڪئي. چئي ها هاڻي بلڪل صحيح ڪئي. تون جيڪو ڏوهه ڪيو توکي سزا ملڻ کپي. تنهنجي ڪري هاڻي توکي سزا ٿي، هاڻي اهو صحيح ٿي ويو. اڳتي وري تون چوري نه ڪندين، پر اهو پاپ جيڪو هيو سزا ملي، هاڻي سزا ملي ته اهو پاپ ختم ٿي ويو. هاڻي توسان اهو بلڪل ٺيڪ ٿيو. ۽ ايتري ۾ اهو جيڪو سنک وڏو ڀاء هوس، انهي ڪرمنڊل کنيو پنهنجو، ان مان جيڪو آهي پاڻي جي جلانجلي ورتي ۽ پاڻي پڙي ڪري هن جي مٿان ڇنڊو ڏني. جيئن ڇنڊو ڏني ٻئي هٿ اچي ويا. ته پوء جهڙو هيو اوڙو ٿي ويو. ته ناد هن کي ڏسي ڪري چيو ته جڏهن توکي منهنجا هٿ بچائڻا به هيا، ٺهڻا به هيا، تون ايتري شڪتي به رکندو آهين ته منهنجا هٿ ڪپايائين ڇو؟ پوء مان کي ڇو ڪئي؟ جڏهن راجا به مان کي ڇڏيو، اهو به ڪرڻ لاء تيار ڪونه هو، پوء تون ڇو ڪيو؟ چي ڇا آهي؟ جيڪو تون گناهه ڪيو، اڄ نه سڀاڻي ڪرم توکي پنهنجو ڦل ڏئي ها. ڪاٿي نه ڪاٿي تنهنجا هٿ ڪپجن ها. توکي سزا ملي ها. انهي ڪري هاڻي تون پنهنجو پراشچت پاڻ ڪيو نه. هاڻي تنهنجو پاپ هٿ ڪپيا تون آزاد ٿي وئين پاپ کان. ليڪن هاڻي جيڪي مان توکي هٿ ڏنا هاڻي پاپ ختم ٿي ويو. هاڻي توکي رحمت جا هٿ مليا. هاڻي تون جيڪو ئي ڪم ڪندين سدائين ست ڪرم ڪندين بهتري ڪندين تنهنجو جيون اٿان تون هت به خوش رهندين اڳتي به خوش رهندين. تون سدائين بهتر رهندين اوچو رهندين.